ئالدى بىلەن ھېيتنىڭ مەنىسى، ھېيت دېگەن نېمە؟ بولۇپمۇ قۇربان ھېيت. ئەلۋەتتە، دىنىمىزدا ھەر ئىككى روزا، قۇربان ھېيت ئوخشاش قارىلىدۇ، ئەلۋەتتە، ئىبادەت نۇقتىسىدىن ئاللاھنىڭ ئاتا قىلغان سوۋغىسى سۈپىتىدە. ھېيت قىلىشنىڭ ھەم ساۋابى بارمۇ دېگەندەك بۇ نۇقتىلارنى بىراز ئاچقان بولساق، مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەمدى ھېيت دېگەن ئەرەبچە سۆزكەن. بۇنىڭ لۇغەت مەنىسى خۇشاللىقنىڭكى، سائادەتنىڭ قايتىلىنىشى، ھەر يىلى قايتا كېلىدۇ يا، قايتىلىنىش دېگەن باركەن. ئەمدى دىنىي نۇقتىدىن ئېيتقاندا، ئاللاھ تائالاغا شۈكۈر قىلىش ۋە ئاللاھ تائالانىڭمۇ بىزنىڭ ھېلىقى ئىبادەتلىرىمىزگە بەرگەن مۇكاپاتى. چۈنكى روزا ھېيت بىر ئاي رامىزان تۇتقاندىن كېيىن كېلىدۇ. قۇربان ھېيتمۇ ناھايىتى ئىسلامنىڭ پەرزلىرىدىن بىرسى بولغان ھەجنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن كېلىدۇ. خوش. ھەج پەرزى، يەنى ھەج شۇنداق كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللاھ تائالانىڭكى بىزگە بەرگەن شۇ ئىبادەتتىن كېيىنكى بىر بەرگەن خۇشاللىق مۇكاپاتى. بىز تەرەپتىن بولسا ئاللاھ تائالاغا شۈكۈر قىلىش ۋە مىننەتدارلىق بىلدۈرۈش. ئەمدى ئۇ شۈكۈر قىلىش دېگەن، ئاللاھ بىر نەرسىنى بەرسە شۈكۈر قىلىدۇ. شۇنداقمۇ؟ بەرگەن نېمەتلەرگە شۈكۈر قىلىدۇ. ئەمدى ئىبادەت قىلغانلىقىمىز ئۈچۈن قانداق شۈكۈر قىلىمىز دېسە، ئىنساننىڭ تەبىئىتىدە مۇشۇ ئېتىقادقا بولغان بىر ئېھتىياج ۋە چوقۇنۇشقا بولغان بىر ئېھتىياج بار. ئىنساننىڭ تەبىئىتىنى ئاللاھ تائالا ئاينداق ياراتقاندا. شۇڭا ئاللاھ تائالانىڭ توغرا دىنىنى تاپالىغانلار ئاللاھنىڭ كۆرسەتكىنى بويىچە توغرا ئىبادەت قىلىدۇ. بۇ شۈكۈر قىلىشقا تېگىشلىك، مىننەتدارلىق بىلدۈرۈشكە تېگىشلىك ئىش ئەمدى. ئاللاھ كۆرسەتمىگەن بولسا بىز قىلالمايتتۇق. خوش. ئەمدى ئاللاھ تائالانىڭ دىنىنى تاپالمىغانلار ئاشۇ ئېھتىياجىنى تەبىئەت كۈچلىرىگە ئېتىقاد قىلىش بىلەن، شۇنىڭغا چوقۇنۇش بىلەن، كالىغا چوقۇنۇش بىلەن، بۇتلارغا چوقۇنۇش بىلەن، يەنە ئۇنىڭغا، بۇنىڭغا چوقۇنۇش بىلەن ئۆتكۈزدى، مەسىلەن. ئەمدى بىز ئاللاغا شۈكۈر، بىزنى ئاللا تائالا ئۆزىنىڭ توغرا دىنىغا يېتەكلەپ، ئىبادەتلەرنى ھەممە مەۋسۇملىرى جايىدا قىلىشقا بىزنى يېتەكلىگەنلىكى ۋە شۇنىڭغا مۇيەسسەر قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالاغا بىر مىننەتدارلىق بىلدۈرۈش دېگەن بولىدىكەن ھېيتنىڭ مەنىسى. ئەمدى ھېيت ئىبادەتمۇ قانداق دېگەندە، ئەلبەتتە ئىبادەت. چۈنكى ئاللا تائالا بىزگە بەلگىلەپ بەرگەن بىر پائالىيەت بۇ. ئىبادەت. چۈنكى بىز بۇنى ئاللانىڭ ئەمرى دەپ، ئاللانىڭ رازىلىقىنى كۆزلەپ قىلساق، ئەلبەتتە ئىبادەتنىڭ ساۋابىنى تاپىمىز. قۇرئان كەرىمدە، «ولكل أمة جعلنا منسكا هم ناسكوه» دەيدۇ. ھەر بىر ئۈممەتكە بىز ئاينا دىنىي پائالىيەتلەرنى بەلگىلىدۇق. دىنىي پائالىيەتنى بەلگىلىدۇق. ئاللا تائالا بەلگىلەپ بەرگەن پائالىيەتنىڭ بىرى بۇ. شۇڭا بۇ ھېيت ئىبادەت ۋە ئاللا تائالا كۆرسەتكەن بويىچە پاكىز شۇنداق ھېيت قىلىش ساۋابلىق ئىش ئەمدى. خوش، خوش.